አጽባቡን አዙ ይተጋሪ ደሉ አዙ ጉዳይ ህዝብና አብዘገመል ደሞ አዙ ጉዳይ መርሰም ታይቆ ኢሊሞ ብዙሓት ተወለድቲ ትግራይ ብትግራዊነቶም ጥራሕ ኣብ ዝተፈላለየ ካብታት ኢትዮጵያ ከም ብሓድሽና ተሓፈሱ ናብ ቤት ማእሰርቲ እናተዳጎኑ እዮም ዝርከቡ ሞ እዚ ምስትፋሽታዊ ጉጅለ ክገብሮ እየ ዝበሃል ዝብል ድርድር ኣይጓነፅን ዶ ስሩሑ ዕላም ውስታይ ትብሉ እንታይበለይ እሞ ናተይ ሕቶ ኣብ ጉዳይ ዘተሰላምን ድርድርን መሰረት ገይሮም ዝለዓሉ ገለ ሕቶታት ኣለዉ ሕዚ መንግስቲ ኣብዪ ኣሕመድ ኮሚቴ ድርድራት ኣይሸ ናብ ተግባር ኣትየ ኣለኹ ሕወሓት ግን ነቲ ሰላም ይዕንቅፈ ኣሎ ዝብል መግለፅታት እዩ ኣሎ ንህዝቢ ዓለም እውን ይደናግረሉ ኣሎ ስለዚ እዚ ጉዳይ እዚ ከመይ ዝረአ ናይ ማን ሕወሓት ድዩ ዝዕንቅፍ ዘሎ ኮይኑ ተሓቂታ እዩ ዝብል ሕቶ ይለዓል እዩ ስለዚ ብካልእ መዳይ ዝለዓል ድማ ሕዚ ክጅመር ዝሕሰብ ዘሎ ጉዳይ ዘቲ ሰላም ድርድርን ብናይ ማን ፍረ ክህልዎ ድዩ ዝብል ስጋኣታት እውን ይለዓል ኣለው እቲ ሕብረተሰብና ፋሽስ ኣብዪ ኣሕመድ ኣብ ቃሉ ዝርከበ ኣይኮነን ስለዚ ጥንቃቐ የድልዩ እዩ ካብ ዝብል ዝለዓል ጉዳያ ስለ ዘለዉ ብሓቂ ፍረ ዘለዎ ዘቲ ሰላም ድርድርን ክህሉ ይኽእል እዩ ዝብል ይለዓል ኣሎ እቲ ካብ ካልኣይ ሕቶ ምስ ምንቅስቃስ ገንዘብ መሰረት ገይሩ ዝለዓል ዝተፈላለዩ ትካላትን ባንኪ ዓለምን ንኢትዮጵያ ገንዘብ ይሰልዕ ኣሎ ይምድበ ኣሎ ንህዝቢ ትግራይ ብፅሒቱ እንታይ እዩ ክኸውን ብከመይ ስርዓት እዩ ክኸውን ዝብል እውን ካብ መንጎቶም ብሕብረሰብ ዝለዓል ዘለዉ ሕቶታት ገሊኦም እዮ እሞ ኣብዚ መብርተ ዝውሃቡ ኣብቲ ናይ ቀዳማይ ሕቶ ነዳዲ ምሩፅ ዘርኢ ናይ ሓገዝ ዝምልከት ብዙሕ ለውጢ የለን ለውጢ እንተልዩ ናይ ምግቢ ቀረብ ዝምልከት ካብቲ ቅድሚ ሕዚ ዝነበረ ብተወሰነ ደረጃ ዝነከየ ምኳኑ እዩ ከም ዝፍለጥ ሳልሳይ ዙር ዝብልዎ ናይ ሓገዝቲ ኣብዝሓለፈ ዓመት 221 ክሳብ ጥቅምቲ ተጠናቀቁ ዝግብኦ ዝነበረ ሕዚ እስካዕ ሰነ ቀፂሉ ናይ 222 ቀዳማይ ዙርያ ክጅምር ዝግብኦ ሰዓት እዩ በቶም ሓገዝቲ ተወሰነ ዋላ ምንቅስቃስ እናተገበረ ተመፀ ኦፊሻሊ እቲ ቀዳማይ ዙርያ ንምጅማር ዘኽእል ውሳነ ይተወሰነ ብካሊእ መንገዲ ቅድሚ ሕዚ ዝነበረ 6.3 ሚልዮን ተሓጋዝ ቁፅሪ ወሲኹ እምበር ዝቐነሰ ነገር የለን ግን ብወገን ሓገዝቲ ምናልባት ምስናይ ባዕሎም ቀረብ ድዩ ፖለቲካሊ ሞቲቬትድ ድዩ ፖለቲካሊ ዕላማ ዘለዎ ድዩ ቅድሚ ሕዚ ዋላ እቲ ማእኸላዊ መንግስቲ ዝበሃል እውን ተቐቢልዎ ዝነበረ ቁፅሪ ዳርጋ ነፂጎም ናይ ኢትዮጵያ ስታቲስቲክስ ኦቶሪቲ ዝበሃል ኣብዘይ ቆፀሩ ህዝቢ ቅድሚ 16 ዓመት ከባቢ ህዝቢ ቆፅራ ተካይሉ ኣብኡ ተመስሪቶም ናይ ህዝቢ ትግራይ ቁፅሪ ዝብልዎ ናብ ሲግኒፊካንት ቀንዲሶም ናይ ተሓጋዛይ ቁፅሪ እውን ንብኡ ደረጃ ቀንዲሶም ነዚ ኢና ክነጠናግድ ስለዚ ተሓጋዛይ ቁፅሪ ክትቀንሰልኩም ናብ ዝብል ዝኣተወሉ ኩነታት ኣሎ እዚ ተቐባልነት ይህልዎን እቲ ናይ ሓገዝ እኽሊ መሊኡ ድዎ ይበለን ብተወሰነ ደረጃ ከም ዝቐነሰ ንርዳ ኢና ብፍላይ ቅድሚ ሕዚ ሞሮለስ ድሕርቲ ተፃውኡ ደው ናይ ምባል ስምምዕ ብፍላይ ድሕሪ ጉንቦትን ሰነን ናይ ፈቓድ ክሊራንስ ናይ መካይን ክሊራንስ ገለ ዝኣመሰሉ ሽግራት ሙሉእ ብምሉእ ዋላ ይበሃል ሲግኒፊካንት ብዝኾነ መንገዲ ዝተፈትሐሉ ኩነታት ነሩ ሕዚ ተመሊሱ ናይ ፍቓድ ናይ ገለገለ ጉዳያት እንደገና ናብ ሽግር ኮይኑ ምርኣይ ዝጀመሩሉ ኩነታት ኣሎ ነዳዲ ምናልባት ከም ዝፍለጥ ቅድሚ ወርሒ ከባቢ ዩኤስኣይዲ 2 ሚልዮን ሊትሮ ነዳዲ ክእቱ ደብሊኤፍፒ እውን ከምኡ ገዚኡ ክእቱ ፈቒድና ኢና ዝብል ብፍላይ ንዲፕሎማስያዊ ሃልኪ ዓለምለኸ ማሕበረሰብ እንትበሃል ወሲድና ኢና ብዝብል እቶም ሓገዝቲ እውን ከም ዘሎ ተቐቢሎም ተፈቒድልና ዝብል ነገር ዘቕርበሉ ኩነታት ነይሩ ናልባት ብዝሓለፈ መግለፂ ንምርኣዮም ዝፈትንኩ
بتوسنا درجانا هي تي منغستي اكلات صحنو منستريس تفوق يرزل دولا دبدبي ولا تصحفو خالي منستري دبدبي بصحنن قالنا ولنا انقفس خدلو وقنتات نالبات امونغو ناي منغستي ديبارتمنتس زي مكر داو زي مرداس فطرو خوني خيل زبل مخنياتون يقرو سلاز نورو كوم زبل انت ترطارات نيرنا غن بوغنا خونيلكا حجز كيكفافل حجز يقرو لو زبل ملق تحليفها بنت انترناشونال كوميونيتي نيت حلم لك محبرسب كتعشو غندما بتغوار نبتي تحجز اي كبس زي خلو الهونتات انقفات المفطر دما بقدتهم بتزوار منقدن خذنا طفنا اي مدلاي نغر كون كم زغل نغمت نيرنا حزب زلنا اندرستاندينغ ازي خونيل كاز كبر مخانو زريو بزحت بزحت ملكتات له خونيلنا زغرنا اي نغر يكون زبل حيل تليو انتقلوا كون لنا نايم ردا بتغوار تتفطروا مزلون اي نداري صقمنا مفتاح قد يتاوم بتدقاقا مهم زولنا يو ناي كابتن ناي سلام دردر هلو دي هلو نكاوزو سنا وداية تتحنتي نهزبنا نتحقاز هزبنا كهلو زقبو انهير مبارد زي عن كف كف زي ولو اخول بقيزي اوزباز كباز حزغال حقز ناي مهلون زي مهلون قداية سلازت حقز سلاز غاروة ولا بوخل متى انتظر بوخل متى نقر ولا بوخل متى انتظر نافتي كوصحو لزقب أبوتا نافتي تبزح زخون هبرة تسو كي بزح بحارين بغالي من قدي من كافسك عسالوا تشكر تفتح كبالي خلص لزحادة نسلام بوتنشالي نسلام دردر كبير دعينو كاوزي عنكو فين لحافظ أمتنا من قرات حادة حزون عبي عن كف كف قلت والله ما عندي مرزورن دخول الملكات تمسح ساليم ياو بتعيش مخنا أم تزق سلز قبنا كابتي تجزيو ب فيو فاو ناي علم لخ حرشة ود زوجة بعسر تشي حد زوزر دخوي توسنا مسح مجمرن فلدينا بتزيد اللمتن بتزيد اللاجزي جنهم زي ما تقول ما كسمر ولا يقبل في اللاي كرمة من الثلاثين محراسين نايقدن كويس حزق بوزنا وراء ناي ما داور عينت حسنا مزوم وناو تغمز ولا لو عدل يهلون مهرت مسسان مفرعينة موسخ عوي استواصوز قورو ناي دخو عينتات تغزيهم كم زلهم في اللدينا سلزي سمرا دوزو للو وزخونا وبوزا بحالة بخالي مخنيات كيلاتات ناوزهم عنقف قف قط مولو هونتات وحز حزر قزي تفتحو تغزيهم وزيهم كم تستحوالي زبنا حرستينا نتوساخي عزون توساخي شكرا زكالو الهونتات كهلي سوا بوغنا مستم انترناشنال كوميونيتي بتارقا قامي ده حيث لبل بدعم بزلعالة بركونة هنا لا تراخونا زود عزيز قلت فتح كبر الوزول ندفع لنا صوت زعنتو لو تكمل by the way نوعلمون كتم حقسي مسلون بريشر أصل عمت كله زغل ناي بجت شجر أصل عمت مسنا يوكرين ورار تتحيزو كله زغل ناي كرب سنداين مس داوسلو ناي ترى مرتات كله زغل شكروا قمة أتيها حرست هاي تقرأي نايمة قبل شكر كفتح زغول أولو حاجز مقوار نناتهم سرحون بتعام زكالة انفاكت بتعام زلوفو اللو قداي لازي بوغنا نز قداي زي كي أزيو كي زنقعي تناي خرامات مجوه نتاتون مبرليو هاي تفا كمس زغولو لنا قرد من مدفع زكالة نانقبر لنا ملكتات له محاش حزون جن بوجن سرعة الدساغة نازي نايمة تعناف نبعد تعنقاف دليتات كم ذلو بقل سزر قرمخانو مرايز وبوئي بسناي دردر حر همولا سلو دردر زول قاروانا قرالو دعوة دردر بيزي مشماتي زول
ግዜና ይምሽማት ድሬት ከምዘሎ ምንም ዘጠራጠር ነገር ይወሉን አብዝ ጉዳይ እዚ መልስና መናልስና መልስ ዛውናሉ ስለዚህ ደጋግምናዮ አንድሽ ነገር ዝፈጠረ ይመስለናል በወገን መንግስት ሰራዊትን ትግራይ አብዝ ጉዳይ እዚ ንጹር መርገጸለና ለህዝብና ሀገዝ ቀርወሉ እድል ስካ ዝሃለወ ክንጽመም ከምንኽእል ህዝብና መሰረታዊ ግልጋሎታት ክረኽበሉ ዝኽእል እድል ስካዕ ዝሃለወ ክንጽመም ከምንኽእል ህዝብና ናመረበቱ ምዕራብ ትግራይ ይኹን ካልኦት ከባቢታት ናመረበቱ ክምለስ ዝኽእል ኣሉ ብሰላማዊ መንገዲ ዕድል ስካዕ ዝሃለወ ንጽመም ከምንኽእል ተደጋጋሚ እዚና ንጽመም ዝብል ንሚድያ ሃልክ ክበሃል ዕለተቆፀሮ ና ፀብፀብና ንኽደሉ ምክንያት ሓላፍነት ዝጎደሉ ይኹን ሰራዊት ኹን መንግስቲ ትግራይ ኩናት ብዝምልከት ዝምርሐሉ ኣገባብ ኣለዎ ሓደ ሰብ ወይ ክልተ ሰብ ወይ ሓሙሽተ ሰባት ዝውስኖ ዘይኮነስ ኣብዚ ጉዳይ እዚ ሙሉእ እምነትን ናይ ህዝቢ ትግራይ ረብሓን ጥራሕ ሒዞም ዝንቀሳቀሱ ኩሎም ብፖለቲካዊ ይኹን ብወታደራዊ በርኪ ዓብዪ ሓላፍነት ዘለዎም ወገናት ሙሉእ ኣቓልዎ ሂቦም ዝከታተልዎ ጉዳይ ስለ ዝኾነ ኣብዚ ጉዳይ እዚ ዝተወሰኑ ውሳነታት ብናይ ባዕሎም ግዜ ብናይ ባዕሎም ኣካይዳ ብናይ ባዕሎም መንገዲ ተግባራዊ ክግበር እዮም ስለዚ ግዜያዊ ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕ ብምህላዊ ምክንያት ክመፅእ ዝኽእለ ናይ ሓገዝ እኽሊ ቁፅሩ ነቲ ህዝቢ ናይ ኣክል ዘይኣክልን ብዘይገድስ ብግዜኡ መፅኡ ዶ ይመፅን ብዘይገድስ ቁፅሩ ዘይነዓቕ ናይ ሕብረተሰብ ክፍሊ ካብ ሞት ክድሕን ኣብ ምግባር ዓብዪ ኣስተዋፅኦ ገይሩ እዩ ስለዚ እዚ ብእኹል ቁፅሪ ብእኹል መጠን ንምቕፃል ዝኽእል ዕድል ስከዓ ዝሃለወ ስከዓ ዘለኣለም ክንፅበይ ንኽእል ምትፈልጥዎ እሱ ጥራሕ እውን ይኮነ ካልኦት ጉዳያት ዝቐመጥናዮም ጉዳያት ም ስለ ዘለዉ እሱ ስከዓ ዝሃለወ ኣብ ምድላዋትና ካልኦት ስራሕትና ተክረት ገርና ክንፀንሕ ንክእለሉ ዕድል ከም ዝህሉ ተደጋጋሚ ገሊፅና ኢና እዚ ስከዓ መኣዝዩ ክልጠጥ ግዜ ምግዛእን ዘይምግዛእን ዝበሃል ዘረባ ክምፅእ ዝኽእል ኩሉ ራይና ገዲፍና ሰላም ንሰላምን ጥራሕ እያ ተዋፅ ትኽእል ናብ ዝብል ዕሽነት ኣእቲና ጥራሕ እዩ ከምኡ ዓይነት ነገር ከምኡ ዓይነት ኣንደርስታንዲንግ እውን የለን ብተግባር እውን ንገብሮ ምንቅስቃስ ነዚ ዘመላኽት ስለ ዘይኮነ ካብ ወፃኢ ብቢግዜኡ ንዝሕተቱ ሕቶታት ሰብ ኮንሰርን ከም ዘለዎ ይርደአና እዩ ዜጋታትና እዚ ጉዳይ እዚ ማእዚ ክፍታሕ ሓደ ነገር ዶይትገብሩን ቅድሚ ሕዚ ክራማት ከይኣትወ ሕዚ ድማ ክራማት ከይወፀ ዝብል ነገር ኣሎ እቲ ናይ ህዝብና ኮንሰርን ይርደአና እዩ እሱውን ግምተ እቲና ልዕሊ ኩሉ ናይ ህዝብና ድሌትን ባህግን ምርግጋፅ ወፃኢ ካሊእ ዕላማ እውን ስለ ዘይብልና ካሊእ ሸውሃት ድሌት ስለ ዘይብልና ኣብ ዝድለ እዋን ናይ ሰላም መማረፂ ከምዘየለ ሙሉእ ብምሉእ እናረጋግፀ ለን ዝበልና እየን ነጥብታት ኣለዋ እዚአን ሰሙናት ደይን ኮስላና ካሊእ ተወሳኺ ወርሒ ድዩ ክሓተና ዝብል ዝጠቅም ነገር ዘለዎ ስለ ዘይመስለኒ ብግዜኡ እቲ ክግበር ዝግብኦ ነገር ክግበር እዩ ብሰላም ክፍታሕ ዝኽእለሉ ዕድል እስካዕ ዝሃለዎ ግን ምክንያቱም እቲ ዕድል ናይ መንግስቲ ኣዲስ ኣበባ ሰናይ ድልየት ጥራሕ ዘምፅኦ ተገይሩ ክውሰድ ይብሉን መንግስቲ ኣዲስ ኣበባ ህዝቡን ከጭበርር ከም ዝፍትን ንፈልጥ ኢና ህዝቡን ንመዓለም ለኸ ማሕበረሰብ ብርክት ዝበሉ መናውራታት እናፈጠረ ካብ ሓላፍነት ክሃድም ካብ ተሓታትነት ክሃድም ከም ዘንቀሳቀሰ ፀቢእና ንፈልጥ ኢና ኣብ ልዕሊኡ ዘሎ ኢኮኖሚያዊ ፀቕቲ ቁጠባዊ ፀቕቲ ዝገጥሞ ዘሎ ናይ ፋይናንስያዊ ቅልውላዊ ንምፍታሕ ኩሉ ዓይነት ሸርሕታት ኩሉ ዓይነት ተንኩላት ኩሉ ዓይነት ድራማታት ክሰርሕ ከም ዝኽእለ ፀቢእና ንፈልጥ ኢና ሰብ ሓደ ወገን እዚ ድራማታት እዚ ከይሰርሕ ዝከኣለና እናገበርና መላእ ዓለም ዝርከቡ ተጋሩ ፈተውቲ ተጋሩን በዚ ደረጃ እዚ ዝሰርሕዎ ስራሕ ኣጠናኪሮም ክቅፅሉ ክእሉ ኣሎም ኣት ሴም ታይም ግን እተን ዝቐመጥናየን ጉዳያት ብሰላማዊ መንገዲ ዘይፍታሓሉ ክንሰግሮ ዘይግባእ ኢልና ዘቐመጥናዮ ነገር ኣብ እነረጋግፀሉ ሰዓት ብቢግዜኡ ንግምግም ኢና ኩነታት ብቢግዜኡ ንትንት ኢና ኩነታት ኣብኡ ተመስሪትና
ስጉምቲ ዘይንወስደሉ ምክንያት የለን ሶ እስከ ኣምኣዝ ገለ ዝብሉ ጉዳት ገሊኦም ብኡ ደረጃ ክምለሱን ስለ ዘይክእሉ እዚ ኣክል እዩ ዝብሉ እነት ኣለኒ ሕዚ እውን ኣብ ነፃ ዘይወፁ ከባብታትና ዝነበር ህዝቢ ብመንግስቲ ሻዕብያን ብተስፋፋሕቲ ሓይልታት ኣምሓራን ዋላ በቲ ናይ ብልፅግና ሰራዊትን እንተኾነ ምግፋዕ ይወፅሕ ከም ዘሎ ይፍለጥ እዩ እዚ ግፍዕ እዚ ዶ ክብል ዓለምለኸ ማሕበረሰብ ፃውዒት ምግባሩ ሓደ ነገር እዩ ናይ ሰብኣዊ መሰል ትካላት ፃውዒት ተደጋጋሚ ምግባሮም ኢንቨስቲጌሽን ገይሮም ውፅኢት ምፍላጦም ብኡ ደረጃ ዝግበር ጎስጓስ ምክያዶም ንሱውን ፅቡቅ እዩ እቲ ዋና ነገር ግን ዚ ወራር እዚ ንሓዋሩ እንተዘይቀልቢስና ሪቨርስ እንተዘይገርና ዝፍታሕ ሽግር ስለ ዘይኮነ እዚ ሽግር እዚ ብኦቢልና ኢና ክንፈትሖ ግፍዒ ዝፍፁም ወገናት ክሕቶ ትኽእሉ ኣሎም ካብቲ ዝሓዝዎ ዝወረርዎ መሬት ተተኻኢሉ ብሰላም እንተዘይኮይኑ ብሓይሊ ክወፁ ክግበር ኣለዎ ክኸውን ድማ እዩ ኣብዚ ኣብዚ ቀረባ ምስ ድርድር ተተሓዘ እዚን ዘልዕል ክዩሕቶ ኣለዎ መንግስቲ ኣዲስ ኣበባ ኮሚቴ ጣይሸ ኣለኹ ዝደራደር ኮሚቴ ጣይሸን ኣለኹ ንሶም ግን ኮሚቴ ጣይሸን ዝብል ህፃውንቲ እውን ክእምን ዘይክእል ምናልባት ናይ ሰላም ድሌት ዝበሃል ነገር ከም ዘይብሉ በኣደባባይ ዘረጋግፅ ዝመስል ተገዲዱ ዝኣተዎ እምበር ደልዩ ዝኣተዎ ነገር ከም ዘይኮነ ንርዳ ኢና እቲ ስርዓት ሕዚ ግን ብኣደባባይ ናይ ሰላም ድሌት ዘይኮነስ ግዜ ምግዛእ ግዜ ምሽማት ንዓለምለኸ ማሕበረሰብ ተቐባልነት ክትረክብ ዝግበር መናውራታት ምዃኑ ዘርኢ ብዝመስል መንገዲ ዝግለፅ ኣገላልፃታት ኣለዉ ክገሊዩ ብጣዕሚ ሰክፈካ እዩ እቲ ዓለምለኸ ማሕበረሰብ እውን ብናይ ኮሚቴ መጥያሽ ከም ዓብዪ ቁም ነገር ወሲዱ ዘይተመለሱ ሕቶታት ኣለዋት ባዕሉ ዓለምለኸ ማሕበረሰብ ዝፈልጦ ናይ ሂማኒታርያን ኣክሰስ ኢሹስ ተመሊኡ እዩ ተፈትሐን ሕዚ እውን ነዳዲ WFP USAID ክግዝኡ ተፈቂድሎም ተባሂሉ ወርሒ ወሲዱ እውን ሓንቲ ምልክት እውን የለን ሓንቲ ምልክት የለን ነዳዲ ከይኣቱ ዝገዝእዎ ባዕሎም ዘንቀሳቀስዎ እዚ መንግስቲ ኣዲስ ኣበባ ዝህቦ ነዳዲ ይኮነ እዚ ነዳዲ እዚ ባዕሎም ብናይ ፎሪን ካረንሲ ዝገዝእዎ ዝእተውዎ ክእትዎ ተወሰነሎም ነዳዲ እዩ ስለዚ ዝናገበረ ኮሚቴ ጣይሸ ኣለኹ እቲ ዘስሕቕ ዝመስል ነገር ናይ መንግስቲ ፖዚሽን እቲ ኮሚቴ ናይ መንግስቲ ምዃኑን ዝፍለጥ ነገር የለን ብልፅግና ፓርቲ ኣትሊስት ንድራማ ክበሃል ናብ ካቢኔት ኣቕሪብካ ንቤት መክሪ ኣቕሪብካ ኣብዚኦም ናይ ኢትዮጵያ ህዝቢ ኢንተረስት ክውክሉ ዶ ይኽእሉ ናይ ኣምሓራ ይብሉ ስለ ዝነበሩ እቶም ናይ ኣምሓራ ወከልቲ ኢና ዝብሉ መንግስቲ ኤርትራ ውን ይሳተፍ ገለ ዝብል ዝብሉ ዝነበሩ እሶም ኸ መልሶም ተመሊሱሎም ዶ ብዝብል ነዚ ድራማ ኳዕ ክሰርሕ ድልዎ ይኮነ ስለዚ ፍቲ ፓርቲ ስማት ተፀሪሑ ተነጊርና ብናትና እምነት ፎርማል ነገር ተገይሩ ኢልና ይንኣምንን ልዕሊ ኩሉ ግን ብወገና ሰነ 7 መዓልቲ ዘውፃናዮ መግለፂ ግልፂ ደብዳቤ ልኡኽ ናብ ኬንያ ከም እንሰድድ ሬዲ ከም ዝኾንና ክስራሓ ዝግበአን ነገራት ግን ኣቐሚጥና ድልውነትና ገሊፅና ኢና ስለናይ ንኣብዪ ምላሽ ነቲ ንሕና ዘቕረብናዮ ፃውዒት ምላሽ ክኸውን ዝኽእል እምበር እሶም ሓደ ነገር ስለ ዝገበሩ ንሕና ንኦም ስዒብና ንገብሮ ነገር ኣሎ ተባሂሉ ክውሰድ ኣይነበሮን እሶም ከምኡ ምግባሮም ባህርያዊ ስለ ዝኾነ ብዙሕ ይገርመናን ገገለ ኣብቲ ኢንተርናሽናል ኮሚኒቲ ግን ዋላቲ ጉዳይ ዝፈልጡ ዋላ ዝርዝር ጉዳይ ኣትዮም ናይ ሰርቪስስ ኢሹ ንድርድር ዝቐርበ ኣይኮነን ኣብዚ ሓፀረ ግዜ ክቕፅል ክእል ኣሎ ናይ ሂማኒታርያን ኣክሰስ ኢሹ ዓንቀፍ ከፍ ፍጠር የብሉን እናበሉ
أو نايم عرب تقرأ هم عينه إمنت زي كلهم هل قصي لكم رأي وقل زين لقرا لهم نعرفنا إمنت عرب تقرأ إيشو كونستيشنالي كفتح تقوينه كونستيشنالي كفتح مالت زين زين مقارين لازم أمت نايم لقرا لهم إذن ودي زين حد يخيط كفقة شو عدت سوات تخافين أبى سرح جميرنا تايم سب جمر وسرح تايم نحن أنا يقد سنة هاي سرح جميرة ما يجمر در كله دليت كم زلنا أنا من سورة زقورنا يوم كوميت من تزوج خوينه ناب درد زقتو سخونه يخون حدا ديفلوبمنت يلا سو تزبن عون في اللعب محاورة وميديا وزح زرة ونقر سلا زلو تسقعتنا كل جزء ناب تايسون نغيرنا ناب أكتوال فرح نغيرنا نبهر كين هلو وتتنقع أنا تمخرس بوي كي تقاقيو كي تطفقو زبن نقر صبوي كله ناي روحة تقرأي زقد سو تقرأي ناب دقي هلو وشتي زقد دايز ملعلو بتودوا بس زي تودوا من قد ما راو بحري أو يتككري كوز أي استجمر الدردر إلا إن فاكت ندردر زلنا هذا matter of principle كم متكل نسلام زلنا دلونة كم مقلاص حالفنا ناو دردر زي بصيح إزي زباح السرح أي تسرحن أو يونلاترال أفتي بيناوي تسعبو دوناي ببال سمم زبال استرخوا على وتتات ناقصرنا زين زين اللوازين ترفع اللوان ولا لنا كوز أي أوروبا حبرت يكون أمريكا يكون including أفريقيا حبرت كي ترفع services قل قالوت ناودر الدرك قرر يقول نزول ونتلهم سلازي زي كي قرر بمن تاي من قدي إخانها در الدرك تقرر سلازي تن international community ترى قام سمزر زر يقولهم إن سمزر زر تاي قرر لهم درزیون الله گذاشته ولو تا اگرلو تنهایی میشه مرا سرهم خونز کب از حیل زی نهی به حق نهی سلام حیل دیو زول هد سری خلولو نهی سلام حیل تزخون نو علم کال زات ولم نداری نم تایی نهی بنای علم گنز مزگو نداری که تو نتایی فقده نم صوت حتو نهی از حیل زی هم الله سخلولو عو سکف تایی بلنان گلیس نهی نه دلگیشن کم نسدد للاجيشن كمن سدد سنة شوعت سنة شوعت إفار لا مغربي أبي دهري ملس ملس إحنا سنة شوعت already publicly قلتنا إحنا ناب نيروبي تدرى دار بودن خمن سدد أفريقيا حورت بحال أشك على أين قبل كساتة في خليو أفريقيا حورت سمرحو دردر كم زين قبل discomfortنا قلتنا إحنا not just discomfort مرج أنا قلتنا إحنا هذا قد عزيز الرقفو هلو توقنا تونالو بناتنا understanding منكست عبيب انتخوني هذا قد عزيز تقاومي يقولون هذا سوات شوعات سوات شوعات تسلس قول شوعات قبر هنا نتنزم الكتانا انا يتقرأي روحانا من رقات زخلو زخل حساو كقرون نولم نؤز متن قوزري اللو تيملن حساتاف بسخونا من قدي نایز و ناس کفتادات آدرس نمگار بزخل من گردی تی کمبینیشنون با درجه نزون گمت و زدتو من گردی کروس سیکشن نایی محورس و ناون بحاریم بحاری من گردی غلو اختصاد فیتالن بیت مخری حسقاق تخلیتالن تزد دار آدر بودنگن اسنشالی نایی تگرهی روحا كرجع الزخيل تيمل لنا نقوله ملنا تيمل لنا مالت بقى تيمت عشنا لنا مو حلفوا يا حلفوا عاوز بوثان الراحة عاوز بحنا قرك كله كم زي خيل نمتاي كجرينا هم زي سكرنا يردن في لاي أبتن تانا زلطفو بزحت وجنات بقى خلونا جري عارفهم يخدلو أبي تيمت عيشة سوم تنقفوا لهم تلك تيم لنا ذا سكفنا قريبنا حزب زيت عب زيت فيوني هو بيو بسرو سر هذا زبي زبي بس بسقعت سرح جزا قالوا سو بعد سمعوا حرب عبي زيو سلامي قالوا سلة تعالس سلنا نحن عروكنا كم صباح لقريبنا العنا ربح حزب تجري حلفنا كنهم زخلنا بعزو عدلوني ولا
كم هزو زتنتنا مستنتنا سألعينا ندرادر لنا كندرادر الدلتر اللي نهزونا سؤاي بسلامة من قدر كنحسن هلولو أبغالوت دهرات أبغالوت سلاتنا دهرات حوزخة تخورات كنقبن هلولو عدلت لنا ونين عمرز كاوزعي زرزر قل يوم مومانا ماني خم تسردو يولو تاقور لهم من قصة تقرأي يوكلوني نايز بي انترست يوكلو زولا مساعة تسرددي لما سدادقين عفتن بيزيكس ما جمع راه درالا ناي سلام دلي تلو دو يلن كتصارا خلالو او كي بس احنا سون في اني ايفنشواليتي دلوات مخانا سنة شو عطا قلسنا انا حدش زين احمد سي خلنوزي سنة شو عطا ديليجيشن كل اخي هزوالا من قصتي ديليجيشن اللي مالو تيو هاوز ديليجيشن ان من تخاج تنزول هزونا بروبر بزخونا چانلز كسامع هنقبرينا كاوز اي استجمر دردريلا يترف دو دردر خجمر معلت قرص بوتاي توسنة نزل مقواركو اكتوال جنوين زخونا ناي دردر دليت مهلو ببوت او كله خلالو عبيد دمك امو كنا نزبح لسو اي اكاو غير تيمت اي شلخو سلزبالة والفسرين ناي سلام شوحات تخفيتلو نحن هون تردي ناس وو صبو غير هاقل اقل كن مدو نحن قدمنا تيمة لنا ديليجيشن لنا اينا قل جنائنا سو نحن عمل سي رئيسي اي تقوروو رئيسي قوروو يخل زي رئيسك قبرت وخينو عبي سيرفيسس كتخفت تنا بروميس غيرها تكنيشانس كي لأخ كي أسرو اللي فريحي سلزوالة غارانتي بنا بالدواوي إزي إنكي غورة شو عطا سوى سلطانات سموم سلسة صارحة دنغتي قبل يوم دنغتي هم تصارحة عندهم لاني انفورميشن قبل يوم البرلام يوم سمي يوم ويزبح ميجي مراغ قبل يوم يمراغ قبل يوم يمراغ سو بس درجة زي الرئيس قبو حزون ناي سلام ناي حق ناي سلام دليت اللوك اللي نزول تخوينو تنخي قبر عز قبل نقبر ناي سلام دليت تلي مو قلتي فوق في التحوين سلندلي مدلواتنا وقنا تسبنا حتى يتقون يخل بس هنا تي كله الناس غل نقر بتي كم تقولكو proper channels قلت خوينو أساتا في وخونز قبو أساتا في بناتنا أمنت خلو عينة تحاسواتات ما أخلو راح هزو تقرأي سكعز قبرة أو تقرأي زلو تحاساسوا أو دقا كله زغلا تحاسوا بزو كل اللو من قد نقبر نقبر دليت لنا تربرزنتشون بو درجة نسرح السوي أو قمت أتينا حساب انترتين نقبر دليل لنا مستقبار تاي مسل زول شعو وفشالي أو نقول زول ساعات كرأي وزول أنت لنا ناو بزبوز حزر زر انتزي آتنا وناتم أبزبوز آتنا قطر ناو ناتم سواتا إنا حنا آتو مالتي حزون كسو مرو لزقبا إحنا ديليجيشن كم نسدد ناو نايروبي سنة شو عطينا قلزنا ورحن حمش تمعل تنقير لنا دحرينا سم زر زر زهابة سوأي نسلام دلو خوينو منهم نقر كي سرحين نحنا نسلام كنول بوز حكومة من تاتينا توصلوا بلنا بوتاتات لنا سو سم زر زر زبحال دنقت بميريا سلزي قلتهم نسلام دلتي ولغو من زبل ناي ميش ابروارن ناي من عوران اكايدات رح اكايدات زغوار قجلة عقب مئتك بحال ازي رئسي بقونا ناني نانو زلنا سلزو سخوم رئسي تكورو ياو دا اكل ملس داو خوي مسلاني سو ديليجيشن كم زلو ناقلتنا انا على ناول قطر نوسخ كم يساعت عفن نقورو سو بخيري او نقول سؤال ساعت نردوكو منا او سكفتاتات كهلونا امانو ناترحة كم زي واسي فلتين كرر اهلو لو بزخونا قل او زي اعتلستن حزي امانو نا بروبر شانل قل افلت مفلات ترح زي كونس ببدرجو محبر سبنا وكلت محبر سبنا بساتو في المنقدي كم زخون من رقاسي